استنى وقتاش نشوفك، نقرب لك، نوصل لك في عينيك. استنى وقتاش نسمع همسة من صوتك، نحس بالرعشة في بدنك وانتي ضايعة بين يدي. استنى وقتاش تجي اللحظة اللي نذوق فيها قطرة من شفايفك تسكرني تضيعني. صحيت، يلا شيماء، يلا بدي، يلا مرة أخرى. صحيت. Je suis rien qu'à toi. Tu pourras faire de moi ce que tu veux. Je suis le tien et tu es la mienne. J'ai seulement envie de planer avec toi, de m'oublier, de ne sentir que la douceur de ta peau qui se colle contre la mienne, de me perdre entre tes soupirs et fondre en toi, de me noyer et de disparaître en espérant que de n'avoir connu que toi. Salut. سيريني عايش بنتي، ما صدقت الربي كان كريتك رجعت تراني على قليلة حاجة تتلهى فيها وقلت باش نتهنى عليك، رجعت لها المعبوكة. راهي العباد تقول في برشا كلامات والناس ما تحبش تخلي ولادها عند اللي يجي، ورد بالك فما شكون قاعد يتبع فيك، والعيشة اللي انت عايشتها راهي باش تخسرك في خدمتك. فيق على روحك. يلا c'est bon، اللي بعدوه. هوب اللي بعدوه. هاي اللي بعده. التليفون، هاو تليفونك. استنى وقتاش نشوفك، نقرب لك، نوصل لك في عينيك. استنى وقتاش نسمع همسة من صوتك، نحس بالرعشة في بدنك وانتي ضايعة بين يدي. استنى وقتاش تجي اللحظة اللي نذوق فيها قطرة من شفايفك تسكرني، تضيعني، تهبلني، تعذبني وتقتلني. بكلمة منك نعاود نحيا ونعاود الحكاية من جديد، نعاود مرة أخرى. Message. Du 25 septembre 2012. نستنى وقتاش نشوفك، نقرب لك، نغزر لك في عينيك.